اه لا لا يا صديق. عربي وين دخل تعال صديق. بريني تعال بريني اوه تعال يا زلمة الله تعال. يدفرك يا ولد. السلام عليكم. وعليكم السلام. كيف حالك؟ الحمد لله. بنجالي انت؟ بنجالي يا شو اسمك؟ منير. منين؟ انت عارف عربي؟ عربي انا في زياده معلوم زياده. هذا معلوم؟ اوكي زين كويس الحمد لله. اسمع انا بدي شغل. انت شغل؟ تقول انا بدي واحد نفر. خبري ده بريني يعني نيناتي هاي. دي هيك عربي عربي بنات. بنات فيها تيف؟ خلص الحمد لله كويس. طيب انا بدي شغل، بدي واحد نفر شغل هون. بدي واحد نفر. نفر اه জাহাঙ্গীর চলে গেল কি কয় হালার আরবিটা আমি এত আরবি বেশি বুঝি না এখন জাহাঙ্গীর গেল হালাই কাজটা করে যাওয়ার মানে কামের কথা কইতে شغل شغل صراحة هيك. ايوه شغل ما في زياده صح، بس الترتيب ظبط هاي طرف، واخر شيء شيل هاي. بس انا اعطي 10 دينار انت. 10 دينار. বেশি বেশি লাগে 20 টাকা যদি কত কয় شو 20 টাকা 20 টাকা 20 شو بيش 20 لا 20 20 دينار ما في 10 دينار. 10 دينار اعطي انا. بس انت شغل هيك وهيك وتجيب اخر شيء شيل هاي. ماشي. না 20 টাকা জাহাঙ্গীর 10 টাকা আমি 10 টাকা দুজন 20 টাকা انت انت شغل هاي انت شغل اعطي 20 دينار ماشي. اوكي شو انت شغل هاي اعطي 20 دينار. كيف يعني انا شغل هيك؟ انت مجنون يعني راس خربان. انا ليش جيب انت؟ انا ليش نادي انت؟ عشان انت بنقالي شغل هاي ترتيب هاي خذ مصاري. নাদ্দি আশা আমি কাম করবো এই জন্যই انا كيف কাম اعطي করবো مصاري انت يا زلمه؟ 20 انا في টাকা দিবি شغل، انا يلبس شوف. انا في خربان هاي كيف انا شغل يعني اعطي؟ আল্লাহরে انا কিভাবে شغل বুঝাইতাম اعطي 20 دينار شو انا خساره؟ شو انت يعني؟ شغل اعطيك خلي 20 يا دينار زلمه شو حكي انت؟ ما في 10 ما في يزبط ولا 10 10 ولا 20. انت شو حكي؟ انت ما بعرف. روح انت اقول لك انا في عربي زياده، انت ما في عربي. اعطي 20 دينار اتني تو شباب 20 دينار انا ما اوكي. بدي تو شباب، انا بدي واحد نفر. بس انت شغل خذ 10 دينار. انت اقول لك انا شغل، انا ادفع مصاري. ليش انا فايده؟ شو فايده انا؟ طيب ليش انا نادي انت؟ انت خلي مش فاهم. انت مو فاهم. خلي انت شغل خلاص ما مدير. بدي. روح انت روح انجلا روح يا زلمه روح بنقلي ما في. روح. ليش انت روح انجلا يا زلمه روح. مدير انت يا زلمه خلي روح انت شغل يا زلمه روح يا زلمه روح. انا راس خربان روح. خلي معلم شغل. انت شو انت ما في يعني؟ انت ما في معلم شغل. انت ما في معلم عربي. تقول انا عربي زياده. আরে আরবি বেটা কি জানি কি কইতেছে তার নাই وعليكم ঠিক আছে السلام. الحمد لله. كيف حالك انت؟ الحمد لله شو اسمك انت؟ محمد جهانگير. هذا مين؟ انا اخوك انت اخوه؟ هو ما في معلم. هو انا فيصل. هو اقول له تعال انت في. কিরে তোরা কইলাম দেবে লাগে রুমে দেবে লাগে খাবার লইয়া যে আরে আমি হেঁটে যাবার লাগছি আর এই আরবি বেটা কইছে তোরে আমার লগে লাগছে তুই ভাষা টাষা বুঝছ না তুই গেলে দেখা যায় গঞ্জাম পারাস কইলাম তুই পেপসি লইয়া এই কেন কারো اسمع انا بدي اقول له تعال. بدي شغل. اقول له شو شغل؟ انا اقول له شغل هاي ظبط طرب واخر شيء شيل هاي. انا اقول لك انا اعطي 10 دينار. هو اقول لك انت شغل اعطي انا مصاري. كيف انا اعطي مصاري؟ انا شغل انا شيك. اذا لا انا محترم انا عيب. انا كيف يعني شغل؟ انا اعطي بنقالي هو محترم. بس هو ما في معلوم. ما في. هو راس خربان. انا اقول له هو عربي معلوم. بس هو ما في معلوم عربي جديد نفع আরে আমি কইছি কি আরে যে 20 টাকা দিবি আর আমি তোর কাম করে দেবো দুজনে ঠিক আছে না না তোর 20 টাকা দিলাম না 10 টাকা দেবো এটা নিয়ে কাজে লাগছে তুই তো আরবি পারস না তুই বাড়ি কেমনে কইলে 20 টাকার কথা তুই 20 তো টাকা আরবি পারস না বালফাক নেমি করস না 20 টাকার কথা কইছি যে ইনতা شغل আতি 20 দিনার خلاص يا زلمه انت ما في معلوم. روح. هو في معلوم. روح انت روح بيت روح. انت ما في معلوم. যে কইছিস যদি কি আরবি কোয়া হইছে নাকি এলাইতে পারে কেপে সেপে রাখবে হইছে এই তো আরবি এই বুঝছ আরবি তার কি যা কয় যা যা রুমে আমি বুঝতেছি যা রুমে আমি আইতেছি